اعلیٰ حضرت فرمایا، حضور اتنے خوبصورت ہن، اتنے خوبصورت ہن، اتنے خوبصورت ہن۔ فرمایا، حضور دے حسن اچ کمی ہووݨا تاں دور دی ڳالھ ہے، کمی دا گمان ہی کوئی بندہ نہیں کر سڳدا۔ فرمایا، حضور اتنے سوہݨے ہن، اتنے خوبصورت ہن۔ فرمایا، جیڑھے حضور دے مخالفین ہن نا، حضور دے دشمن، فرمایا، اوہے وی جیلے حضور دی مخالفت اچ حضور کوں ݙیکھݨ آندے ہن تاں او حضور دے سامݨے ٻہندے ہن، حضور دا چہرہ تکݨ ٻہندے ہن، حضور دے چہرے کوں ݙیکھݨ ٻہندے ہن۔ فرمایا، جیلے اٹھیندے ہن، ایویں نہ اٹھیندے، کلمہ پڑھ تے اٹھیندے ہن۔ فرمایا، اتنے خوبصورت پیغمبر ہن، ساݙا نبی اتنا سوہݨے ہن، اتنے سوہݨے ہن۔ فرمایا، وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں، یہی پھول خار سے دور ہے، یہی شمع ہے کہ دھواں نہیں۔ فرمایا، کل کائنات دے اندر ہر پھل دے اندر کوئی نہ کوئی عیب ہے، لیکن حضور دے اندر کسے قسم دا کوئی عیب نہیں۔ فرمایا، کائنات دے اندر موم بتی ہمیشہ فائدہ کریندی ہے، کمرے کوں روشن کریندی ہے، لیکن فرمایا، ہیندے اندر بھی ایک عیب ہے کہ ایہ گندا دھواں چھوڑیندی ہے۔ لیکن فرمایا، حضور کائنات دی ایسی موم بتی ہن، ایسا چراغ بݨدے ہن، جیندا نقصان کہیں کوں کائنی، حضور دے آوݨ دا کل دے کل کائنات کوں فائدہ ہی فائدہ۔ توجہ ہے کہ کوئی نہ ساریاں دی؟ تیرے آگے یوں ہیں دبے لچے فصحاء عرب کے بڑے بڑے۔ فرمایا، حضور دے جیڑھے مخالفین ہن، اے ٻاہروں پڑھے لکھے لوک کٹھے کر آندے ہن، اے ٻاہروں پڑھے لکھے عربی دے ماہرین کٹھے کر آندے ہن۔ عربی دا ماہر ہووݨا کوئی مذاق دی ڳالھ نہیں۔ آپاں جیڑھی اردو زبان ٻولیندے ہیں نا، ہیں اردو دے وی 2.5 لکھ الفاظ ہن کل۔ یعنی کل جیڑھی اردو ہے، ایندے الفاظاں دا جیڑھا ذخیرہ ہے، او 2.5 لکھ ہے۔ تے جبکہ عربی اتنی وسیع زبان ہے، اندازہ لاؤ کہ اردو آپاں کوں پوری طرح آندی وی نہیں، تے 2.5 لکھ الفاظ آپاں کوں پوری طرح آندے وی نہیں، لیکن عربی اتنی وسیع زبان ہے کہ 1 کروڑ 23 لکھ الفاظ ایں زبان وچ موجود ہن۔ تے فرمایا، اتنی وسیع زبان ہے، ایں واسطے اللہ نے قرآن واسطے وی ہکو انتخاب کیتا، تے اللہ رب العزت نے قرآن کوں ہیندے نازل کیتا تے حضور کوں وی عربیاں دے وچ بھیجا، تاکہ اتنی وسیع زبان ٻولی ونڄے کہ کل کائنات دے اندر علم دے سمندر جیلے چلن تاں علم والے لوگ حیران تھیون کہ جناب، الفاظ تاں ہکے ہی ہن، لیکن اللہ رب العزت نے ایندے اندر سمندر کوں بند کر تے رکھ ݙتے کہ کل کائنات وچ اڄ تک علماء کرام قرآن دیاں تفسیراں کریندے پئن، لیکن علم قرآن دا مکݨ اچ ہی نہیں آندا پیا، اتنا علم ہے۔ توجہ ہے کہ کوئی نہ ساریاں دی؟ فرمایا، حضور دے جیڑھے مخالفین ہن نا، اے ٻاہروں بندے کٹھے کر آندے ہن، عربی دے ماہرین کٹھے کر آندے ہن، فصیح و بلیغ کٹھے کر آندے ہن۔ اے آہدے ہن کہ حضور دیاں معاذ اللہ ڳالھیں سݨو تے انہاں چوں غلطیاں کڈھو، تے غلطیاں کڈھ تے ساکوں ݙسو تاکہ اساں حضور کوں جھٹلا سڳوں، تاکہ اساں حضور کوں معاذ اللہ جھوٹا ثابت کر سڳوں۔ لیکن سݨو، توجہ تہاݙی ہے میرے والے پاسے؟ توجہ ہے ساریاں دی میرے والے پاسے کہ کوئی نہ؟ فرمایا، جیڑھے حضور دے مخالف حضور دیاں غلطیاں کڈھݨ دی نیت نال آندے ہن، انہاں کیا حضور دیاں غلطیاں کڈھݨیاں ہن؟ فرمایا، حضور دے سامݨے ٻہندے ہن، حضور دیاں ڳالھیں اچ اتنے مست تھی ٻہندے ہن، اتنے گم تھی ٻہندے ہن، اتنیاں حضور دی ڳالھیں اتے فدا تھی ٻہندے ہن۔ فرمایا، انہاں غلطیاں کیا کڈھݨیاں ہن، انہاں کوں ہوش وی نہیں رہندا۔ حضور دے سامݨے فرمایا، ڳالھیں جو سݨݨ ٻہندے ہن، انہاں کوں آس پاس دا ہوش وی نہیں رہندا۔ تہوں اعلیٰ حضرت فرمایا، تیرے آگے یوں ہیں دبے لچے فصحاء عرب کے بڑے بڑے، کوئی جانے منہ میں زباں نہیں، نہیں بلکہ جسموں میں جاں نہیں۔ فرمایا، حضور دی ڳالھ دی طاقت اتنی ہئی۔ فرمایا، کہیں کافر دے سامݨے حضور گفتگو کرے نا، کافر کافر نہیں رہندا، حضور دا غلام تھی ویندا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ توجہ جی ذرا، توجہ ہے ساریاں دی؟ تہاکوں پتہ ہے، میں بحیثیت عالم کیا کم کرینداں؟ میرا کم ایہو ہے کہ میں اڄ 14 صدیاں گزر ڳئن حضور دی ڳالھیں بیان کیتے کوں، اڄ 1444 سال گزر ڳئے تے 45واں چلدا پئے۔ یعنی اتنے سالاں بعد، اڄ 14 صدیاں گزر ڳئن، 14 صدیاں دے بعد اڄ میں حضور دی ڳالھ کراں تے لوکاں دی اکھیں چوں ہنجو آ ویندن۔ 14 صدیاں بعد میں حضور دیاں ڳالھیں کراں تے جناب نافرمان لوک فرمانبردار بݨ ونڄن۔ 14 صدیاں بعد میں حضور دی ڳالھ کراں اپݨی زبان اچ، اپݨے طریقے نال، اپݨے جسم اچوں اپݨی ڳالھ کراں تے تاں جناب جے اگر سنگ دل لوک سݨن تاں او جناب نرم دل تھی ونڄن۔ جناب حضور دیاں ڳالھیں 14 صدیاں دے بعد میں بیان کرینداں تے میݙے بیان کرݨ اچ اتنی طاقت ہے کہ 14 صدیاں بعد حضور دیاں ڳالھیں بیان کرینداں لوگ رو پوندن۔ اندازہ لاؤ، جیڑھے 14 صدیاں پہلے حضور دے غلام حضور دے سامݨے ٻہہ تے حضور دیاں ڳالھیں سݨدے ہوسن، جے 14 صدیاں بعد اے طاقت ہے، تاں جیڑھے حضور دے سامݨے سݨدے ہوسن، او کیویں سݨدے ہوسن؟ ایویں تاں نہیں جناب، ہک جنگ توں واپس آندے ہن تے حضور فرمیندے ہن، چلو ہݨ ٻئی جنگ تے ڄلوں۔ تاں صحابہ کرام اے نہ آہدے، ایسی ول تھوڑا جیہاں ریسٹ کر گھنوں، ایسی کوئی روٹی کھا گھنوں، ایسی کوئی گھر والیاں کوں سلام تاں کر گھنوں۔ نہیں، فرمایا حضور دی ڳالھ اچ اتنی طاقت ہئی، فرمایا جیلے صحابہ کوں فرماوے نا کہ اٹھو ڄلوں، تاں صحابی اے نہ آہدے کہ وقفہ کر گھنوں۔ فرمایا جیلے حضور فرماوے نا ڄلو، تاں صحابہ کرام سارے کھڑے تھی ویندے ہن کہ حضور ڄلو سارے۔ سبحان اللہ۔ میں پچھݨا چاہناں، 14 صدیاں بعد میں ڳالھ کریندا ٻیٹھاں حضور دی، 14 صدیاں دے بعد جیڑھی ڳالھ میں کریندا ٻیٹھاں، 14 صدیاں پہلے دیاں ڳالھیں ہن۔ تے اتنی طاقت ہے، 14 صدیاں بعد میں ڳالھ کراں جناب، میݙے ہتھ وی چمیجن، میݙے پیراں تے وی ہتھ رکھیجن، میݙی عزت وی تھیوے، ساݙے واسطے جناب روٹیاں وی پکن، ساݙے اہتمام وی تھیون۔ کم ساݙا کیا ہے؟ کم ساݙا اتنا ہے کہ جیڑھا کجھ حضور دے بارے اچ پڑھدے ہیں، اوکوں آ تے لوکاں دے سامݨے بیان کر رہے ہیں۔ اتنے جیہے کم دی وجہ کنوں میݙے والد دا وی ایہو کم ہئی، میݙے ݙاݙے دا وی ایہو کم ہئی، میݙے پرݙاݙے دا وی ایہو کم ہئی، نسل در نسل، پشت در پشت ساݙا ایہو کم ہئی کہ جناب حضور دیاں ڳالھیں کوں پڑھݨا تے لوکاں دے سامݨے حضور دیاں ڳالھیں کوں بیان کر ݙیوݨا۔ اتنی جئی ڳالھ دے اندر جناب لوکاں ساکوں سر تے چا گھدا، اتنی جئی ڳالھ اتے جناب لوکاں ساݙی عزت کیتی، اتنی جئی ڳالھ دے اتے لوکاں ساکوں جناب اپݨے سر دا تاج بݨا گھدا۔ میں آکھیا جناب، اے تاں حضور دی ڳالھ کرݨ والیاں دی اتنی عزت تھیندی پئی ہے تے خود حضور دی عزت دا عالم کیا ہوسی؟ توجہ ہے کہ کوئی نہ ساریاں دی؟ حضور نے خود ایک حدیث فرمائی ہے، حضور نے فرمایا کہ کوئی شخص اگر اپݨے ݙاݙے دی قبر تے، اپݨی ݙاݙی دی قبر تے، یا اپݨے نانے دی قبر اتے، یا نانی دی قبر اتے، خالہ، ماسی، کوئی جناب چاچا ہووے، ماما ہووے، کہیں دی قبر اتے کوئی بندہ کھڑا ہووے، حضور دی زبان وچ خود اے ڳالھ نکلی ہے۔ حضور نے فرمایا کہ جناب کوئی اگر کہیں قبر دی سراندی اتے کھڑے تے سراندی اتے کھڑ تے اگر کوئی شخص قبر اتے کھڑ تے اللہ پاک کوں میں محمد دی عزت دا حوالہ ݙیوے۔ سبحان اللہ۔ کیندا حوالہ؟ ٻولو چا سارے۔ میکوں حالی کوئی او ڳالھ بݨدی نہیں پئی محفل اچ جیڑھی میں امید رکھی ٻیٹھاں کہ شاید اڳوں حضور دے جیڑھے غلام ٻیٹھن کہ اے ڳالھیں سݨسن تے ایسے انداز نال سݨسن، جناب دلاں دے دروازے کھلسن۔ حالی او دل اچ ڳالھ میݙی ویندی نہیں پئی، صرف تہاݙے دماغاں تک وی نہیں ویندی پئی حالی صحیح معنی۔ میں جیڑھی ڳالھ کرݨا چاہناں، ایکوں سمجھو تے ایکوں ایویں نہ سݨو کہ جیویں جناب کوئی رسماً ڳالھیں سݨدا ہوندے، رسماً نہ، جنہاں دا تساں کلمہ پڑھے، ہناں دیاں ڳالھیں کریندا ٻیٹھاں تے ہناں دی محبت تے سݨو۔ توجہ ہے کہ کوئی نہ ساریاں دی؟ میں ول ول آہدا پیاں، رسماً ڳالھیں نہ سݨائے میݙیاں۔ رسماً سݨنی ہن تاں میکوں پندھ دا کوئی فائدہ نہیں، میݙے اتھاں آوݨ دا کوئی فائدہ نہیں۔ جنہاں دے آپاں کلمہ پڑھے، جنہاں دی آپاں غلامی دے دعوے کیتے، جنہاں دیاں نعتاں سݨ سݨ تے جناب اساں جھومے، اساں انہاں دیاں ڳالھیں اگر رسماً سݨݨ پئے ڳیوسے، ول ساݙے کول ڳالھ بچسی کیڑھی جیڑھی غور نال سݨسوں؟ غور نال سݨݨ دیاں ڳالھیں ہی صرف ایہے ہن۔ سݨو، حضور نے فرمایا کہیں قبر دے اتے کوئی بندہ کھڑ تے میݙی عزت دا حوالہ ݙیوے، فرمایا اللہ میݙی اتنی عزت کریندے، اتنی عزت کریندے، اتنا میݙا حیا کریندے۔ اگر کوئی شخص کہیں قبر اتے کھڑ تے آکھے کہ یا اللہ تیکوں حرمت مصطفیٰ دا صدقہ، تیکوں عزت مصطفیٰ دا واسطہ، یا اللہ عزت مصطفیٰ دا صدقہ، ایں قبر توں عذاب ختم فرما ݙے، فرمایا اللہ میݙے ناں دا اتنا حیا کریندے کہ اگر کہیں قبر تے کھڑ تے کوئی میݙی عزت دا حوالہ ݙیوے، رب قبر دا عذاب چا گھنسی۔ توجہ ہے کہ کوئی نہ ساریاں دی؟ میکوں اے ݙساؤ، رب قبراں دے وچ عزت جیڑھی ہے، حضور دی عزت دے صدقے قبراں دے عذاب ہٹا گھندے، تے اگر کوئی بندہ زندگی اچ کہیں عذاب اچ مبتلا ہووے، زندگی اچ کہیں مشکل اچ پھسا ودا ہووے، زندگی اچ کہیں اوکھے ویلے اچ پھسا ودا ہووے، تاں ول آپ اندازہ لا گھنو، جے قبراں والا عذاب ٹلدے تاں زندگیاں دا عذاب کیوں نہیں ٹلدا؟ میں کہا جناب، حضور دا ہک واری ناں تاں گھنو، حضور دا ہک واری ذکر تاں کرو، حضور دا ہک واری اللہ پاک کوں واسطہ تاں ݙیو۔ اللہ رب العزت نے خود کئی جگہ دے اتے کرم فرما ݙتے۔ یقیناً اگر کئی صدیاں گزر ڳیاں، صدیاں دے علماء کرام، وݙے وݙے عالم فرمیندن کہ جݙݨ اساں اوکھ اچ پھسے ہیں، اساکوں آخری سہارا حضور دا سہارا نظر آئے۔ فرمایا اساں اللہ پاک کوں حضور دا ہی واسطہ ݙتے، حضور دے بارے ڳالھ کیتی ہے۔ تے میں کہا جناب، اساں حضور دیاں ڳالھیں کر کر تے اتنی عزت کمائی ہے۔ اے جیڑھا میݙے سر تے پٹکا ہے، جیڑھا میں پٹکا پاتی ٻیٹھا ہاں، میں کوئی ذاتی پیسیاں نال نہیں کیتا، دین نے میکوں گھن تے ݙتے۔ اے جیڑھے کپڑے میں پاتی ٻیٹھاں، اے کپڑے میں خود اپݨے ذاتی پیسیاں نال نہیں کیتے، نہ ہی میں گھندا ہونداں، اپݨے کپڑے پیسیاں نال، اے دین دے صدقے میکوں کپڑے ملن۔ اور دین نے صرف کپڑے ہی نہیں ݙتے، میکوں اے کپڑے سوا تے وی ݙتن، میں ایندی سوائی وی نہیں بھری۔ مریداں نے ساکوں دین دے صدقے نال ساکوں مفت کپڑے سی تے ݙتن۔ جیڑھیاں اساں جتیاں پاتی ودے ہیں، جتیاں ساکوں دین دے صدقے ملین۔ میں کہیا جناب، اے سر دے پٹکے کنوں لا تے میرے پیراں دی جتی تک میرے کول جتنا ہے سب دین دا سرمایہ ہے، میرے کول سارا دین دا مال ہے۔ اور جیڑھے لوگ اپݨے ٻالاں کوں محض ایں وجہ کنوں مولوی نہیں بݨیندے کہ جناب اگر اے مولوی بݨے تے بکھے مرسن، میں انہاں کوں ݙساواں کہ جناب اگر مولویاں کوں پیسے کماوݨ واسطے مولوی بݨایا ہئی تاں یقیناً انہاں بکھے مرنے۔ اگر حضور دی غلامی واسطے مولوی بݨایا ہئی، انہاں بکھے نہیں مرنا، انہاں فقیری اچ بادشاہی کرنی ہے اور شہنشاہی کرنی ہے۔ اور حقیقت وی ایہا ہے کہ جیڑھا جیڑھا حضور دی غلامی اختیار کرے، حضور دی غلامی دے وچ دنیا دی شہنشاہی موجود ہے۔ تکبیر! اللہ اکبر۔ نعرۂ رسالت! نعرۂ خلافت! نعرۂ حیدری! قبلہ پیر سئیں! بھئی میری کوئی ڳالھ سمجھ اچ آندی پئی کہ کوئی نہ؟ ݙیکھو نا، اڄ کل برادریاں دے وچ، اے تاں پیر کرم شاہ صاحب الازہری فرمیندن، اللہ کوں ساݙے کنوں ایہو شکوہ ہے کہ اللہ تعالیٰ فرمیندے بھئی جیڑھلے تساں مشکل اچ آندے وے، تساں پڄ ویندے وے چاچے دا بوہا کھڑکاوݨ، تساں پڄ ویندے وے مامے دا بوہا کھڑکاوݨ، برادری کٹھی کر گھدی، یاراں دوستاں کوں سݙ گھدا، سوتراں ملیراں کول پڄ ڳیا۔ فرمایا اللہ کوں تہاݙے کنوں ایہو شکوہ ہے جو تساں ساری برادری کوں اپݨے حالات ݙسی رکھدے وے، لیکن جیڑھی اصل جاہ ہے اتھاں تساں نہیں آندے۔ تے پچھا کیڑھی اصل جاہ؟ فرمایا تساں جیڑھلے ہی مشکل اچ آئے وے جناب، سوتراں ملیراں، ماما، چاچا سارے کٹھے کر گھدے، لیکن تساں مصلے اتے آ تے رب کوں اپݨا حال کیوں نہیں سݨایا؟ تساں اللہ کوں اپݨیاں ڳالھیں کیوں نہیں بیان کیتیاں؟ حالانکہ نہ تہاݙے چاچے کجھ کر سڳدن، نہ مامے کجھ کر سڳدن، نہ سوتر ملیر کجھ کر سڳدن۔ تہاݙا حقیقی مددگار تہاݙا رب ہے۔ فرمایا جے اگر کوئی بندہ اپݨے مسئلے مصلے اتے آ تے اپݨے رب کوں بیان کرے، فرمایا تہاݙے نال ٻیٹھا ہویا بندہ وی تہاݙی ڳالھ کوں اتنی غور نال نہیں سݨدا جتنا تہاݙا رب تہاݙی ڳالھ کوں غور نال سݨدا۔ لیکن ڳالھ اے ہے کہ اساں مشکل اچ کݙاں ڳئے ہوں، رب نال کوئی ڳالھ کیتی ہووے تاں، لیکن ساکوں ڳالھ کرݨ دا ڈھنگ وی تاں نہیں آندا نا۔ ݙیکھو، ساݙی برادری اچ وکیل لوڑ پووے تاں برادری دے تعلق والا کوئی نہ کوئی وکیل لبھ پوسی۔ ساکوں برادری اچ جناب کوئی ڈاکٹر ضرورت پووے، ساݙی برادری دا کوئی تعلق والا ڈاکٹر لبھ ویسی۔ جے اگر کوئی ساکوں جناب ویلڈنگ والا لوڑ ہے، برادری اچ ساکوں کوئی ویلڈنگ والا ہی لبھ ویسی۔ ساکوں جناب کوئی کپڑیاں دی دکان واسطے خریداری واسطے ویݨے تاں ساکوں کوئی تعلق والا کپڑیاں والا وی لبھ ویسی۔ ساکوں جناب اگر کوئی کم پئے ڳئے کہیں محکمے دا، ساکوں محکمے دا کوئی بندہ وی لبھ ویسی۔ لیکن ڳالھ اے، کیا وجہ ہے جیڑھلے ساݙے اتے کوئی مشکل آندی ہے تاں اللہ نال ڳالھ کرݨ والا کوئی بندہ نہیں لبھدا ساݙی برادری اچ، جیڑھا ساݙیاں درخواستاں رب دی بارگاہ اچ پیش کرے، جیڑھے ساݙے مسئلے اور مشکلات رب دی بارگاہ اچ پیش کرے؟ اتنے ناکارہ تھی چکے ہیں بحیثیت مسلمان، اتنے نکمے تھی چکے ہیں کہ برادری اچ ہر محکمے دا بندہ موجود ہے، ہر جناب، ہر فیلڈ دا بندہ موجود ہے، لیکن ساݙے کول پوری برادری اچ ہک بندہ نہیں لبھدا ایہو سواں جیڑھا اللہ نال ساݙا رابطہ قائم کرواوے، جیڑھا اللہ نال ساݙیاں درخواستاں پیش کرواوے، رب دے اڳوں ساݙیاں مشکلات کوں پیش کرے تے ساݙیاں دعاواں درخواستاں رب دے اڳوں رکھے تے رب کنوں ڳالھ منواوے۔ میں آکھیا جناب، اللہ دا اعلان کیتے، "فادعوني أستجب لكم"، کہ تساں میکوں سݙ تاں مارو، میں تہاکوں بڑا سوہݨے طریقے نال، اچی آواز نال تے جلدی جواب ݙیساں۔ لیکن ڳالھ اے ہے کہ رب تاں ساکوں جواب ݙیوݨ کوں وی تیار ہے، رب ساݙے مسئلے حل کرݨ کوں وی تیار ہے، رب تاں ساݙے اتے کرم فرمائیاں اتے وی تیار ہے، مہربانیاں اتے وی تیار ہے۔ میکوں اے ݙساؤ، دیر کیکوں ہے؟ ٻولو نا سارے، دیر کون کریندا پئے؟ اے یاد رکھائے، کوئی کتنا ہی ماڈرن بݨ ونڄے، کوئی جتنا ہی تیز بݨ ونڄے، اگر کوئی شخص دین اتے عمل نہیں کریندا تاں بابا او حالی تک نکما ہے۔ اگر کوئی شخص، ݙیکھو، جیڑھے بندے الزام ݙیندن سئیں مولویاں دا حق بݨدا ہے ساکوں دین سکھاوے نا، میں ہناں کنوں پچھداں تہاکوں موبائل کہیں سکھائے چلاوݨا؟ موبائل تاں سارے فنکشن ہر کہیں کوں یاد ہن، تہاکوں رستے کہیں سکھائن علاقیاں دے، تہاکوں جناب قانون کہیں سمجھائن پاکستان دے؟ جناب جتھاں ݙنڈا ہووے اتھاں ہر کہیں کوں ہر ڳالھ سمجھ آ ویندی ہے، لیکن جناب ہک دین دے واری بہانے ضرورت پئے ویندن کہ جناب فلاݨے کوں چاہیدا ہئی ساکوں سکھاوے ہا، فلاݨے کوں چاہیدا ہئی ساکوں سکھاوے ہا۔ میں کہا جناب تہاݙی ہدایت واسطے قرآن ہی موجود ہے، محمد دا فرمان بھی موجود ہے۔ توجہ ہے کہ کوئی نہ ساریاں دی؟ اگر اساں خود قرآن چا تے پڑھوں، میکوں اے ݙساؤ، دنیا دی کوئی کتاب میں تہاݙے سامݨے رکھاں، کوئی کتاب، توجہ ہے تہاݙی ساریاں دی، دنیا دی کوئی کتاب میں تہاݙے سامݨے رکھاں، تے میں تہاکوں آکھاں جناب اے کتاب پڑھو، تساں پچھسو اے کیڑھی زبان اچ ہے؟ تے میں آکھاں جناب اے کم از کم اردو تاں نی، تے تساں آکھسو اگر اے اردو کائنی تاں اساں ول نہیں پڑھ سڳدے، ساݙی معذرت ہے۔ تے جناب، دنیا دی کوئی کتاب ایہو سویں نہیں جیڑھی لکھی ہوئی ہووے تے کہیں ٻئی زبان اچ ہووے تے ساکوں سمجھ نہ آندی ہووے، ول وی اساں پڑھدے ہوں۔ لیکن قرآن واحد کتاب ہے جیندا ساکوں ترجمہ وی نہ آندا ہووے، تفسیر وی نہ آندی ہووے، جیندا پتہ وی نہ ہووے، ول وی اساں قرآن پڑھی رکھدے ہیں۔ تے اے وی بحیثیت مسلمان ݙٹھا ونڄے تے اے وی قرآن نال ظلم ہے کہ جناب قرآن پڑھݨ کوں لڳے پئے ہیں لیکن قرآن سمجھݨ دی کوشش نہیں کریندے۔ قرآن پڑھ پڑھ تے جناب حفظ تاں کیتی کھڑے ہیں لیکن قرآن سمجھݨ کوں تیار کوئی نہیں۔ حالانکہ قرآن اللہ رب العزت دے، اے تاں ہک بزرگ دا میں قصہ پڑھا ہئی، او شہر چھوڑ تے جنگل اچ ونڄ تے آباد تھی ڳئے۔ تے لوکاں انہاں کوں حیرت نال آکھیا، ہیں سئیں، لوک اتھوں جنگل چھڑیندن تے شہراں اچ آباد تھیندن، تساں شہر چھوڑ تے جنگل اچ، تے اتھاں تہاݙے کہیں نال ڳالھ کرݨ دا دل کیتا تاں کیندے نال ڳالھ کریسو؟ جے کہیں کنوں حال احوال سݨݨ دا دل ہویا تاں کیندے کنوں سݨسو؟ انہاں بزرگاں فرمایا، تیکوں کئیں آکھیا میں اتھاں کلھا ہاں؟ فرمایا، اتھاں میرا رب میرے نال موجود ہے۔ فرمایا، جیلے میرا دل کیتا کہ میں اللہ تعالیٰ کوں کجھ عرض کراں تاں میں کھڑا تھی تے نماز پڑھݨ شروع کر ݙیساں، جے اگر میرا دل کیتا کہ میں رب دیاں ڳالھیں سݨاں تاں فرمایا، میں قرآن کھول تے اوندی تلاوت شروع کر ݙیساں۔